دنیا ٹی اکثر ہرا انتاکو بار بار نم علماء تان بنوک مرورے، گڑا لمہ غاتا محنت نا وجہ غان خوانانو چناک۔ امام شافعی رحمہ اللہ مکہ نا سے، قریشی سے تینٹ، انت چوری ءِ، ہندن کہ امام بخاری چوری ءِ، اے مست ئنا بزرگ اسے، بھلو بزرگ اسے امام شافعی۔ مکہ ٹی خوانا او علماء تان، مدینہ شریف ٹی امام مالک بھلو عالم اس اسک۔ اماں تہ پائے چناکہ دا خواناس داڑے، داسہ امام مالک آن ہن حدیث خوانے مدینہ شریف ٹی۔ پائے او اماں، پائے جان چناکہ ای نے کہ ہرب، نی تیار اس، ای نے کہ ہرب گڑاس، سفر نا نے گڑاس کیو گڑا ہن۔ پائے ہو۔ ہنا دکاندار سے پائے با نی دہن کرک، کنے 15 درہم ایت، 15 روپئی ایت کنے، کنا چنا مدینہ غا کائک خواننگ کہ امام مالک تو، ای پدان جھلک تھروہ، ای نے نا زو انشاءاللہ پیسہ غاتے چوٹ نے، نی ہندن کرک، کنے 15 روپئی ایتہ۔ پائے لمہ پین دیر ارے تہ؟ پائے چوری سے ای اماں اٹ تہ۔ ہاں تو گڑا ہرانگان، نی کنے ہرانگان چوس؟ کنتو گہو تخک گڑاس۔ پائے انت اس تخو، یقین کیس کنا اراٹی اف ہچڑا۔ پائے نا کاٹم نا نے گدے ہندادے کنتو تخک۔ پائے ٹھیک ءِ، دادے تخوہ، اراٹی ہنا پین امرو پچ ئنا ٹکر اس خنا۔ گدے گہو گدرا دکاندار آئے۔ دکاندار گدے تخانے تین تو گہو، اما چنا کہ گدے کاٹم آن دڑفے گہو تخک کہ کنا چنا دین ئنا علم ءِ خوانے، قرآن ءِ خوانے، حدیث ءِ خوانے۔ اما ءِ ہچ انت افک، خوش ءِ۔ 15 روپئی ہلکنے، چنا ءِ گدرانے۔ قدرت کاروان اسے تو تما، دانا بش مننگ، دانا تولنگ، کاروان نا بھلا خنا تہ چنا نی دیر اسے اس، انت قوم اسے اس؟ پائے قریشی سے اٹ۔ پائے گڑا نی مدینہ غا انتئے کاسہ؟ پائے امام مالک تو خواننگ کہ کاوہ۔ پائے نا کسر نا کل خرچ کنے آتے۔ ایڑے ہنا امام شافعی رحمہ اللہ تو اما جھلک تھرک، پین بھلو ملکیت اف تہ، دانا پیسہ غاتے مچ کیک، گہو تخوکا گدے تینا واپس کیک، تو گڑا لمہ دہنو مرے کہ چنا تا خوانفنگ نا فکر مرے تہ۔